قدامه وحاول المغرب انه يحافظ على النتيجه ولكن فلاش فلان لا يقدر على اللاعبين لان الاجواء الافريقيه فهي كتتغير تماما الاجواء الاوروبيه. كنتمنى هذه المقابله ان اللعبه يستافدوا منها وما تعاودش الاخطاء تكرر ان شاء الله. احنا متاهلين ولكن غنحاول ان شاء الله باش نجيبوا هذه الكاس. هذه مزيان هذا التعادل كنظن ماشي في صالحنا باش المنتخب انه يقدروا يصححوا الاخطاء ديالهم ويوقفوا على الجاهزيه ديال اللاعبين ويحاولوا ما امكن يشوفوا فين كان الخلل وان شاء الله الفوز الفوز المقبل ان شاء الله. C'est très difficile de jouer en Afrique, tout le monde le sait. Adia Saïd, Ashouya. Tahoul, Jib, Mouhim, Tahadoul, Hassan El-Hazim. En ce qui concerne le match du Maroc, c'est un peu difficile parce que c'est des joueurs européens. La plupart des joueurs en Europe, donc la chaleur, l'humidité. C'est très difficile, mais alhamdoulilah on a un match nul, donc il nous reste encore un match et ça va le faire Inch'Allah. Comment le problème c'est que nous voulions que le Maroc gagne ce match pour être qualifié directement au deuxième tour. Malheureusement il y avait ce match nul, mais je crois que le match contre Zambie, on va gagner, on va être premier du groupe. Maintenant, on va faire. Merci. بعد عرفنا لو فوتبول افريكان سي فيزيك وعندهم تا هما دي بون جوار لا بليبار ايفولو دون او سان دو شامبيون اوروبيان سي اون بون ايكيب ان ماتش نول سي لوجيك لا تمبيراتور ايميديتي حسن عوانو خلقين على الانتصار ولكن الحمد لله على رغم الحراره وداكشي فتعادل مزيان.